اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار. باڊهه رپورٽر مهراڻ چانڊيو درگاهه پير تقي شاهه جيلاني جي خدمتگار فقير روشن منگي جو وڏو ڀاء عبدالوحيد منگي عاشق حسين ۽ خادم منگي جو والد غلام نبي منگي ڪجهه عرصو فالج جي مرض ۾ مبتلا رهڻ بعد هن فاني جهان مان وفات ڪري ويو آهي. ٻڌايو پيو وڃي ته غلام نبي منگي گذريل ڪافي عرصي کان فالج جي مرض ۾ مبتلا بستري ڀيڙو هيو. گذريل ڏينهن تڪليف ۾ شدت سبب کيس لاڙڪاڻي اسپتال داخل ڪيو ويو، جتي هلندڙ علاج دوران هو هن فاني جهان مان لاڏاڻو ڪري ويو. مرحوم جي جنازه نماز باڊهه شهر جي قديمي درگاهه شريف واري عيدگاهه ۾ ادا ڪئي وئي، جنهن ۾ باڊهه شهر جي مختلف مڪتبه فڪر سان لاڳاپيل شخصيتن سيد محرم علي شاهه جيلاني، زيب علي ساريو، حسنين الهيار چانڊيو، ڪريم بخش منگي، استاد عباس گوپانگ، محمد حسن جهتيال، پرويز عاشق ڦلپوٽو، سجاد حسين ڦلپوٽو. ايڊووڪيٽ غلام حيدر ڦلپوٽو، مختيار ڦلپوٽو، سيد احمد موريو، حاجي گدا حسين تنيو، سيد احمد ڪولاچي، طارق مراد منگي، محمد امين سيال، محمد هاشم مدني سومرو، علي بخش سولنگي، انجنيئر حنيف سومرو، منظور چنا، عبدالغفار تنيو، امان الله کوکر، عابد حسين ڪولاچي، عمران منگي، محمد علي منگي، امير علي منگي سميت منگي برادري ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازه نماز بعد مرحوم جي مڙهه کي سمي آلين اکين سان مقامي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. هوڏانهن پياري محلي جي منگي هائوس تي تعزيتي تڏو وڇايو ويو آهي، جتي فقير روشن منگي، عبدالوحيد منگي، عاشق منگي، خادم منگي سميت پوئرن سان تعزيت جو سلسلو جاري آهي.